رب لا تقنطوا من رحمة الله كيف حالك سوال شو دمنصورا فجواب کے الحمد لله كشيطانا ايوب تدير لمسا اوكلا هو ايوب ورتا اعوذ بالله وي عبد الله پیشکش د دې دنیا د پارا پاک الله نبی تقول هو الله وين ور لري قدر بانا ور لري قدر بانا او جبريل يما او بل نبی سرور دې را سرا درخي جو قدر دانا درخي جو قدر دانا او مكي مدني هاشمي دل بر دې را سرا يا حكم د مولا او مبود ها مقام واپس پلار د مسجد اقصا یم راغله نو دی امر د سبحانا ی دی امر د سبحانا او یا وازین یم ته خیر البشر د را سرا ورلری قدر بانا ورلری قدر بانا نو جبریل یم او بل نبی سرور د را سرا یا په مسجد اقصا ختم سورا شو اسماعیلا معراج تا اراده د مصطفی شو اسماعیلا زی پاس دا آرسمانا یا زی پاس دا آرسمانا پر مال دا خطو بارا دا اکبر دیرا سارا آدم یونس یوسف عیسی هارون موسی بویلی آدم یونس یوسف عیسی هارون موسی بوینی کعبہ بیت المعمور کی ابراہیم ابا بوینی نو کی سو اور زمانا یا کی سو اور زمانا بہتر د مرسلانو پیغمبر دے را سرا ور لری قدر بانا ور لری قدر بانا نو جبریل یما او بل نبی سرور دے را سرا حکم کو جبرائیل تپاک سبحان چھ سرد اسرافیل شروان پمکہ کی او بوتھانو می مال دا او پک خور دا دا علی مرد میدان نم یدی امی حانی دا غلط اوسی دے پکور کی یہ نبی آخر زمان ور لور شو دا میرا زیر پیوکا او دا سلام نرستو دا او کا بیان یہ بلل الہی دراز دا پارا در تہائی نوادر دا ہر اسمان عبداللہ محبوب پا حکم دا مالک عروج کو پطرف دلا مکان نور لری قدر بانا ور لری قدر بانا او جبریل یما او بل نبی سرور دے را سرا شمپات بطری زاپا منتہا دا مالکور دا تجویز بائے نور پاس کبھی اللہ دا جا بروتا مجودا بشیل مانا یا جدا بشیل مانا اتر دا غید تہذیب دا فلک نور دے را سارا ور لیری قدر بانا ور لیری قدر بانا جبریل یما او بل نبی سرور دے را سارا یا رئیس میں تخلص نم عبداللہ لقب لبیدا رئیس میں تخلص نم عبداللہ لقب لبیدا کلو جون میں دا محبوب نا ات پہا وزن جدیدا نوزی اور میں دا دہانا یزی اور میں دا دہانا واشا
आशिक पी बांध सी जम मजमर दे रासरा वरले कदर बाना वरले कदर बाना नु जिबरी लियमा ओ बल नबी सरवर दे रासरा मोमिना नु ची अस्तगफिरुल्ला उरे رب لا تقنطوا من رحمة الله وي كيف حالك سوال شو دمنصورا فجواب كي الحمد لله وي كشيطانا ايوب تدير لمسا اوكلا هو ايوب ورت اعوذ بالله وي عبد الله پیشکش د دې دنیا د پارا پاک الله نبی تقول هو الله وين ورلري قدر بانا ورلري قدر بانا او جبريل يما او بل نبی سر ور دے را سرا درخي جو قدر دانا درخی جو کا دردانا مکی مدنی آشمی دل بر دے را سرا یا پا حکم دا مولا مبود حامو کم دت لے واپس پلار دا مسجد اقصا یا مراغ لے نو دی امر دا سبحانا یا دی امر دا سبحانا یا وازی نیم تا خیر البشر دی را سرا ورلیری قدر بانا ورلیری قدر بانا نو جبریلی اما او بل نبی سر ور دی را سرا یا پا مسجد اقصا ختم مسراش و اسماعیلا معراج تا ارادہ دا مصطفی شوا اسماعیلا زی پاس دا آرسمانا یا زی پاس دا آرسمانا پرمان دا خطو بارا دا اکبر دیرا سرا آدم یونس یوسف عیسیٰ حارون موسیٰ بولی آدم یونس یوسف عیسیٰ حارون موسیٰ بولی کعب بیت المعمور کی ابراہیم ابا بوینی نو کی سوورا زمانہ یا کی سوورا زمانہ بیتر دا مرسلانو پیغمبر دے را سرا ورلیری کا دربانا ورلیری کا دربانا نو جبریلی اما او بل نبی سرور دے را سرا حکم کو جبرائیل تا پاک سبحانا چه سرد اسرافیل شروان پا مکہ کی او بوتھانو می مالدہ او پاک خوردد علی مرد میدان نمیدی امیحانی دا غلط اوسی دے پکور کیے نبی آخر زمان ورل ورشو دا میرا زیر پیوکا او دا سلام نرستو دا اوکا بیان یہ بلل الہی دا راز دا پارا در تہائی نوادر دا ہر اسمان عبداللہ محبوب پا حکم دا مالکا عروج کو پطرف دلا مکان نو ورلیری کا دربانا ورلیری کا دربانا او جبریلی اما او بل نبی سرور دے را سرا شمپات بطری زاپا منتحا دا مالکودا تجویز بائے نور پاس کبھی اللہ دا جا بروتا نجودا بشیل مانا یا جودا بشیل مانا اتر دا غید تحزیب دا فلک نور دے را سرا ورلیری قدر بانا ورلیری قدر بانا جبریلی اما او بل نبی سرور دے را سرا یا رئیس میں تخلص نم عبداللہ لکب لبیدہ
رئیس میں تخلص نوم عبداللہ لکب لبید کلو جوڑ میں دا محبوب نا اتپہا وزن جدید نوزی اور میں دا دہانا یزی اور میں دا دہانا عاشق پی باندے سیزم مجمر دے را سرا ورلے کا دربانا ورلے کا دربانا نو جبریلی ما او بل نبی سرور دے را سرا مومنانو چی استغفر اللہ اوئی رب لا تقنطو من رحمت اللہ اوئی کیف حالکا سوالشو دمنصورا پا جواب کی الحمدللہ وی کشیطانا ایوب تڑیر لمسا اکڑا خو ایوب ورت اعوذ باللہ وی عبداللہ پیشکش دا دی دنیا دا پارا پاک اللہ نبی تا قل ہوا اللہ وینو ورلیری کا دربانا ورلیری کا دربانا او جبریلی ام او بل نبی سر ورد را سرا درخیجو کا دردانا درخیجو کا دردانا او مکی مدنی حاشمی دل برد را سرا یا پا حکم دا مولا او مبودہا مکم واپس پلار دا مسجد اقصای مراغلے نو دی عمر دا سبحانا یا دی عمر دا سبحانا او یا وازین یمت خیر البشر دی را سرا ورلیری کا دربانا ورلیری کا دربانا نو جبریلی ام او بل نبی سرور دی را سرا یا پا مسجد اقصا ختم مسراش و اسماعیلا میراج تا ارادہ دا مصطفی شو اسماعیلا زی پاس دا آرسمانا یا زی پاس دا آرسمانا اوپر مال دا خطو بارا دا اکبر دے را سرا آدم یونس یوسف عیسیٰ حارون موسیٰ بولی آدم یونس یوسف عیسیٰ حارون موسیٰ بولی کعبہ بیت المعمور کی ابراہیم ابا بولی نو کی سوورا زمانہ یا کی سوورا زمانہ بیتر دا مرسلان پیغمبر دے را سرا ورلیری کا دربانا ورلیری کا دربانا نو جبریلی ام او بل نبی سرور دے را سرا حکم کو جبرائیل تا پاک سبحانا چھ سرد اسرافیل شروان پا مکہ کی او بوتھانو می مالدا او پاک خورد دا علی مرد میدان نم یدی امی حانی دا غلط اوسی دے پکور کیے نبی آخر زمان ورل ورشو دا میرا زیر پیوکا او دا سلام نرستو دا او کا بیان یہ بللی الہی دا راز دا پارا در تہائی نوادر دا ہر اسمان عبداللہ محبوب پا حکم دا مالک عروج کو پا طرف دا لا مکان نور لیرے کا دربانا ور لیرے کا دربانا او جبریلی ام او بل نبی سرور دے را سران شمپات بطری زاپا منتہا دا مالکودا تجویز بائے نور پاس کبھی اللہ دا جا بروتا نجودا بشی لمانا یجودا بشی لمانا اتر دا غیدتا
تہذیب دا فلک نور دے را سارا ور لری قدر بانا ور لری قدر بانا جبریل یم او بل نبی سرور دے را سارا یا رئیس میں تخلص نو عبداللہ لقب لبیدا رئیس میں تخلص نو عبداللہ لقب لبیدا کلوجون میں دا محبوب نا ات پہا وزن جدیدا نزی اور میں دا دہانا یزی اور میں دا دہانا عاشق پی باندے سے زم مجمر دے را سارا ور لری قدر بانا ور لری قدر بانا نو جبریل یم او بل نبی سرور دے را سارا مومنانو چی استغفر اللہ اوی رب لا تقنطو من رحمت اللہ اوی کیف حالکا سوالشو دا منصورا پا جواب کی الحمدللہ اوی کشیطانا ایوب تڑیر لمسا اکڑا خو ایوب ورتا اعوذ باللہ اوی عبداللہ پیشکش دا دی دنیا دا پارا پاک اللہ نبی تا قل ہو اللہ اوی انو ور لیری کا دربانا ور لیری کا دربانا او جبریل یم او بل نبی سرور دے را سارا درخیجو کا دردانا درخیجو کا دردانا او مکی مدنی آشمی دل بر دے را سارا یا پا حکم دا مولا او مبود حامو کم تتلے واپس پلار دا مسجد اقصا یم راغلے نو دی عمر دا سبحانا یا دی عمر دا سبحانا او یا وازین یم دا خیر البشر دی را سارا ور لیری قدر بانا ور لیری قدر بانا نو جبریل یم او بل نبی سرور دی را سارا یا پا مسجد اقصا ختم سراش و اسماعیلا میراج تا ارادہ دا مصطفیٰ شوا اسماعیلہ زی پاس دا آرسمانا یا زی پاس دا آرسمانا پرمان دا خطو بارا دا اکبر دے را سارا آدم یونس یوسف عیسیٰ حارون موسیٰ بولی آدم یونس یوسف عیسیٰ حارون موسیٰ بولی کعبہ بیت المعمور کی ابراہیم ابا بوینی نو کی سوورا زمانا یا کی سوورا زمانا بیتر دا مرسلانو پیغمبر دے را سارا ور لیری قدر بانا ور لیری قدر بانا نو جبریل یم او بل نبی سرور دے را سارا حکم کو جبرائیل تا پاک سبحانا چھ سرد اسرافیل شروان پا مکہ کی او بطھانو می مالگا او پاک خورد دا علی مرد میدان نمیدی امیحانی دا غلط اوسی دے پکور کیے نبی آخر زمان ورل ورشو دا میرا زیر پیوکا او دا سلام نرست دا اوکا بیان یہ بللی الہی دراز دا پارا در تہائی نوادر دا ہر اسمان عبداللہ محبوب پا حکم دا مالک عروج کو پطرف دلا مکان نو ور لیری قدر بانا ور لیری قدر بانا او جبریل یم او بل نبی سرور دے را سارا شمپات بطرزا پا منتہا دا مالکو دا
تجویز بیانو پاس کوی اللہ دا جا بروت نجودا بشی لمانا یا جودا بشی لمانا اتر دا غید تحزیب دا فلک نور دیرا سارا ورلیری قدر بانا ورلیری قدر بانا جبریلی ام او بل نبی سرور دیرا سارا یا رئیس میں تخلص نم عبداللہ لکب لبیدا رئیس میں تخلص نم عبداللہ لکب لبید کلو جوڑ میں دا محبوب نا ات پہا وزن جدید نوزی اور میں دا دہانا یزی اور میں دا دہانا عاشق پی باندے سیزم مجمر دے را سرا ورلے قدر بانا ورلے قدر بانا نو جبریلی ام او بل نبی سرور دے را سرا مومنانو چی استغفر اللہ اوی رب لا تقنطو من رحمت اللہ اوی کیف حالو کا سوالو شو دمنصورا پا جواب کی الحمدللہ اوی کشیطانا ایوب تڑیر لمسا اکڑا خو ایوب ورطا اعوذ باللہ اوی عبداللہ پیشکش دا دی دنیا دا پارا پاک اللہ نبی تا قل ہو اللہ وینو ور لیری کا دربانا ور لیری کا دربانا او جبریلی ام او بل نبی سر ور دی را سرا درخی جو کا دردانا درخی جو کا دردانا او مکی مدنی حاشمی دل بر دی را سرا یا پا حکم دا مولا او مبود حامو کم واپس پلار دا مسجد اقصای مراغلے نو دی عمر دا سبحانا یا دی عمر دا سبحانا او یا وازین یم تخیر البشر دی را سرا ور لیری کا دربانا ور لیری کا دربانا نو جبریلی ام او بل نبی سر ور دی را سرا یا پا مسجد اقصا ختم سراشو اسماعیلا میراج تا ارادہ دا مصطفی شو اسماعیلا زی پاس دا آرسمانا یا زی پاس دا آرسمانا اوپر مال دا خطو بارا دا اکبر دیرا سرا آدم یونس یوسف عیسا حارون موسیٰ بولی آدم یونس یوسف عیسیٰ حارون موسیٰ بولی کعبہ بیت المعمور کی ابراہیم ابا بولی نو کی سوورا زمانہ یا کی سوورا زمانہ بیتر دا مرسلانو پیغمبر دیرا سرا ور لیری کا دربانا ور لیری کا دربانا نو جبریلی ام او بل نبی سر ور دیرا سرا حکم کو جبریل تا پاک سبحانا چھ سرد اسرافیل شروان پا مکہ کی او بوتھانو می مالگا او پاک خورد دا علی مرد میدان نم یدی امی حانی دا غلط اوسی دے پکور کیے نبی آخر زمان ورل ورشو دا میرا زیر پیوکا او دا سلام نرستو دا او کا بیان یہ بلل الہی دراز دا پارا در تہائی نوادر دا ہر اسمان عبداللہ محبوب پا حکم دا مالک
عروج کوپ طرف دلا مکان نور لری کا دربانا ور لری کا دربانا او جبریل یما او بل نبی سرور دے را سرا شمپات بطر زاپا منتحا دما لکودا تجویز بایے نور پاس کبھی اللہ دا جا بروتا نجودا بشی لمانا یا جودا بشی لمانا اتر دا غید تحزیب دا فلک نور دے را سارا ور لیری قدر بانا ور لیری قدر بانا جبریلی ام او بل نبی سر ور دے را سارا یا رئیس میں تخلص نم عبداللہ لکب لبیدا رئیس میں تخلص نم عبداللہ لکب لبیدا کلو جون میں دا محبوب نا اتپہا وزن جدیدا نوزی اور میں دا دہانا یزی اور میں دا دہانا عاشق پی باندے سیزم مجمر دے را سرا ورلے کا دربانا ورلے کا دربانا نو جبریلی ام او بل نبی سرور دے را سرا مومنانو چی استغفر اللہ اوی رب لا تقنطو من رحمت اللہ اوی کیف حالو کا سوالو شو دمنصورا پا جواب کی الحمدللہ اوی کشیطانا ایوب تڑیر لمسا اکڑا خو ایوب ورطا اعوذ باللہ اوی عبداللہ پیشکش دا دی دنیا دا پارا پاک اللہ نبی تا قل ہو اللہ اوی انو ور لیری کا دربانا ور لیری کا دربانا او جبریلی ام او بل نبی سر ور دے را سرا در خیجو کا دردانا در خیجو کا دردانا او مکی مدنی حاشمی دل بر دے را سرا یا پا حکم دا مولا او مبود حامو کم دتلے واپس پلار دا مسجد اقصای مراغلے نو دی عمر دا سبحانا یا دی عمر دا سبحانا او یا وازین یمت خیر البشر دی را سرا ور لیری کا دربانا ور لیری کا دربانا نو جبریلی ام او بل نبی سر ور دی را سرا یا پا مسجد اقصا ختم سراش و اسماعیلا میراج تا ارادہ دا مصطفیٰ شوا اسماعیلا زی پاس دا آرسمانا یا زی پاس دا آرسمانا اوپر مال دا خطو بارا دا اکبر دے را سارا آدم یونس یوسف عیسیٰ حارون موسیٰ بولی آدم یونس یوسف عیسیٰ حارون موسیٰ بولی کعبہ بیت المعمور کی ابراہیم ابا بوینی نو کی سوورا زمانہ یا کی سوورا زمانہ بیتر دا مرسلانو پیغمبر دے را سرا ور لیری کا دربانہ ور لیری کا دربانہ نو جبریلی ام او بل نبی سر ور دے را سرا حکم کو جبرائیل تا پاک سبحانا چھ سرد اسرافیل شروان پا مکہ کی او بطھانو می مالگا او پاک خوردد علی مرد میدان نمیدی امی حانی دا غلط اوسی دے پکور کیے نبی آخر زمان ورلا ورشو دا میرا زیر پیوکا او دا سلام نرستو دا اوکا بیان یہ بلل الہی دا راز دا پاراں
दर तहाई नवादिर दहर आसमान अब्दुल्ला महबूब पहुकम द मालिका उरुज को पतरफ दला मकान नुवर लेरी का दरबाना वर लेरी का दरबाना ओ जिब्रीलियम ओ बल नबी सरवर दे रासरा शंपाति बत्री जापा मुंतहा द मालकूदा तजवीज बयनो पास कवि अल्लाह द जाबरूत मुजुदा बशीला माना यजुदा बशीला माना उतर दगी द तहजीब द फलक नर दे रासरा वर लेरी कदर बाना वर लेरी कदर बाना जिब्रीलियम अवल नबी सरवर दे रासरा ये रईस में तखल्लुस नु अब्दुल्ला लकब लबीदा रईस में तखल्लुस नु अब्दुल्ला लकब लबीद क्लोजुल में द महबूब ना अत पहा वजन जदीदा नुजी उर में द दहाना यजी उर में द दहाना आशिक पे बांध से जम मजमर दे रासरा वरले कदर बाना वरले कदर बाना नु जिब्रीलियम औ बल नबी सरवर दे रासरा मोमिना नु छि अस्तगफिरुल्ला उवे रब ला तकनतु मिर रहमतिल्ला उवे खेफहालु का स्वालुशु द मंसूरा पजवाब के अल्हम्दुलिल्लाह कशैताना अयुब तड़ीर लम सौकड़ा हो अयुब वर्त आऊज़ु बिल्लाह अब्दुल्ला पेशकश ददी दुनिया द पारा पाक अल्लाह नबी तकुल हु अल्लाह विन वर लेरी का दरबाना वर लेरी का दरबाना ओ जिब्रीलियम ओ बल नबी सरवर दे रासरा दरखी जू का दरदाना दरखी जू का दरदाना ओ मकी मदनी आशा भी दिल भर दे रासरा यब हुकम द मौला ओ मबुद हाम हुकम दतले वापस पलर द मस्जिद अकसा यमरा गले नुदि अमर द सुबहाना यदि अमर द सुबहाना हो यवाजी नयम त खैरुल बशर दे रासरा वर लेरी कदर बाना वर लेरी कदर बाना नु जिब्रीलियम औ बल नबी सरवर दे रासरा यप मस्जिद अक्सा खत्म मसराश व इस्माइला मेराज ता इरादा द मुस्तफा श्व इस्माइला जी पास द आरसमाना या जी पास द हरसमाना परमान द खतो बारा द अकबर दे रासरा आदम यूनस यूसुफ ईसा हारून मूसा बविनी आदम यूनस यूसुफ ईसा हारून मूसा बविनी काबा बैतुल मामूर की इब्राहिम अबा बविनी नु की सवौरा जमाना या की सवौरा जमाना बेतर द मुरसलानु पैगंबर दे रासरा वर लेरी कदर बाना वर लेरी कदर बाना नु जिब्रीलियम औ बल नबी सरवर दे रासरा हुकम को जिब्राइल तपाक सुबहाना छे सरद इसराफील शरवान पमक की औ बुथानु में मालगा औ पके खूर दद अली मर्द मैदान नुम यदि उम्मिहानी दगलत उसी दे पकूर की ये नबी आखिर जमान
ورلور شود میرا زیر پیوکا او دا سلام نرستو دا او کا بیان یہ بلل الہی دراز دا پارا در تہائی نوادر دا ہر اسمان عبداللہ محبوب پا حکم دا مالک عروج کو پا طرف دا لا مکان نور لیری کا دربانا ور لیری کا دربانا او جبریلی اما او بل نبی سرور دی را سرا شمپات بطری زاپا منتحا دا مالکور دا تجویز بائے نور پاس کبھی اللہ دا جا بروت مجودا بشی لمانا یا جودا بشی لمانا اتر دا غید تحزیب دا فلک نور دے را سارا ور لیری قدر بانا ور لیری قدر بانا جبریلی ام او بل نبی سرور دے را سارا یا رئیس میں تخلص نم عبداللہ لکب لبیدا رئیس میں تخلص نم عبداللہ لکب لبید کلو جون میں دا محبوب نا اتپہا وزن جدید نو زی اور میں دا دہانا یا زی اور میں دا دہانا عاشق پی باندے سیزم مجمر دے را سرا ور لیری قدر بانا ور لیری قدر بانا نو جبریلی ام او بل نبی سرور دے را سرا مومنانو چی استغفر اللہ اوی رب لا تقنطو من رحمت اللہ اوی کیف حالو کا سوالو شو دا منصورا پا جواب کی الحمدللہ اوی کشیطانا ایوب تڑیر لمسا اکڑا خو ایوب ورت اعوذ باللہ اوی عبداللہ پیشکش دا دی دنیا دا پارا پاک اللہ نبی تا قل ہو اللہ اوی انو ور لیری کا دربانا ور لیری کا دربانا او جبریلی ام او بل نبی سرور دے را سرا درخیجو کا دردانا درخیجو کا دردانا او مکی مدنی حاشمی دل بر دے را سرا یا پا حکم دا مولا او مبود حامو کام تتلے واپس پلار دا مسجد اقصای مراغلے نو دی عمر دا سبحانا یا دی عمر دا سبحانا او یا وازین یمت خیر البشر دی را سرا ور لیری کا دربانا ور لیری کا دربانا نو جبریلی ام او بل نبی سرور دی را سرا یا پا مسجد اقصا ختم سراش و اسماعیلا میراج تا ارادہ دا مصطفیٰ شو اسماعیلا زی پاس دا آرسمانا یا زی پاس دا آرسمانا اوپر مال دا خطو بارا دا اکبر دے را سارا آدم یونس یوسف عیسیٰ حارون موسیٰ بابینی آدم یونس یوسف عیسیٰ حارون موسیٰ بابینی کعبہ بیت المعمور کی ابراہیم ابا بوینی نو کی سوورا زمانہ یا کی سوورا زمانہ بیتر دا مرسلان پیغمبر دے را سرا ور لیری کا دربانا ور لیری کا دربانا نو جبریلی ام او بل نبی سرور دے را سرا حکم کو جبرائیل تا پاک سبحانا چھ سرد اسرافیل شروان پا مکہ کی او بوتھانو می مالدہ
او پک خور دا دا علی مرد میدان نم یدی امی حانی دا غلط اوسی دے پکور کیے نبی آخر زمان ورل ورشو دا میرا زیر پیوکا او دا سلام نرستو دا او کا بیان یہ بللی الہی دراز دا پارا در تہائی نوادر دا ہر اسمان عبداللہ محبوب پا حکم دا مالک عروج کو پا طرف دا لا مکان نور لیری کا دربانا ور لیری کا دربانا او جبریلی ام او بل نبی سرور دی را سران شمپات بطری زاپا منتحا دا مالا کوردا تجویز بائی نور پاس کوی اللہ دا جا بروت نجودا بشی لمانا یا جودا بشی لمانا اتر دا غید تحزیب دا فلک نور دے را سارا ور لیری کا دربانا ور لیری کا دربانا جبریلی ام او بل نبی سرور دے را سارا یا رئیس میں تخلص نم عبداللہ لکب لبیدا رئیس میں تخلص نم عبداللہ لکب لبیدا کلو جون می دا محبوب نا ات پہا وزن جدید نوزی اور می دا دہانا یزی اور می دا دہانا عاشق پی باند سی زم مجمر دے را سرا ور لیری کا دربانا ور لیری کا دربانا نو جبریلی ام او بل نبی سرور دے را سرا مومنانو چی استغفر اللہ اوی رب لا تقنطو من رحمت اللہ اوی کیف حالو کا سوالو شو دا منصورا پا جواب کی الحمدللہ اوی کشیطانا ایوب تڑیر لمسا اکڑا خو ایوب ورطا اعوذ باللہ اوی عبداللہ پیشکش دا دی دنیا دا پارا پاک اللہ نبی تا قل ہوا اللہ اوی انو ور لیری کا دربانا ور لیری کا دربانا او جبریلی ام او بل نبی سرور دے را سرا درخیجو کا دردانا درخیجو کا دردانا او مکی مدنی آشمی دل بر دے را سرا یا پا حکم دا مولا او مبودہا مکم تتلے واپس پلار دا مسجد اقصای مراغلے نو دی عمر دا سبحانا یا دی عمر دا سبحانا او یا وازی نیم دا خیر البشر دی را سرا ور لیری کا دربانا ور لیری کا دربانا نو جبریلی ام او بل نبی سر ور دی را سرا یا پا مسجد اقصا ختم سراش و اسماعیلا میراج تا ارادہ دا مصطفیٰ شوا اسماعیلہ زی پاس دا آرسمانا یا زی پاس دا آرسمانا اوپر مال دا خطو بارا دا اکبر دیرا سارا آدم یونس یوسف عیسیٰ حارون موسیٰ بولی آدم یونس یوسف عیسیٰ حارون موسیٰ بولی کعبہ بیت المعمور کی ابراہیم ابا بوینی نو کی سوورا زمانا یا کی سوورا زمانا بیتر دا مرسلانو پیغمبر دیرا سرا ور لیری کا دربانا ور لیری کا دربانا نو جبریلی ام او بل نبی سرور دیرا سرا حکم کو
جبرائیل تا پاک سبحان چه سرد اسرافیل شروان پا مکہ کی او بطھانو می مالگا او پک خورد دا علی مرد میدان نم یادی امی حانی دا غلط اوسی دے پکور کیے نبی آخر زمان ورل ورشو دا میرا زیر پیوکا او دا سلام نرست دا اوکا بیان یہ بلل الہی دا راز دا پارا در تہائی نوادر دا حرسمان عبداللہ محبوب پا حکم دا مالک عروج کو پا طرف دا لا مکان نور لیرے کا دربانا ور لیرے کا دربانا او جبریلی اما او بل نبی سرور دے را سرا شمپات بطرزا پا منتحا دا مالکور دا تجویز بائی نور پاس کبھی اللہ دا جا بروت نجودا بشی لمانا یا جودا بشی لمانا اتر دا غید تحزیب دا فلک نور دے را سارا ور لیری کا دربانا ور لیری کا دربانا جبریلی ام او بل نبی سرور دے را سارا یا رئیس میں تخلص نم عبداللہ لکب لبیدا رئیس میں تخلص نم عبداللہ لکب لبید کلو جوڑ میں دا محبوب نا ات پہا وزن جدید نوزی اور میں دا دہانا یزی اور میں دا دہانا عاشق پی باندے سیزم مجمر دے را سرا ورلے کا دربانا ورلے کا دربانا نو جبریلی ام او بل نبی سرور دے را سرا مومنانو چی استغفر اللہ اوی رب لا تقنطو من رحمت اللہ اوی کیف حالو کا سوالو شو دا منصورا پا جواب کی الحمدللہ اوی کشیطانا ایوب تڑیر لمسا اکڑا خو ایوب ورطا اعوذ باللہ اوی عبداللہ پیشکش دا دی دنیا دا پارا پاک اللہ نبی تا قل ہوا اللہ اوی انو ور لیری کا دربانا ور لیری کا دربانا او جبریلی ام او بل نبی سرور دے را سرا درخیجو کا دردانا درخیجو کا دردانا او مکی مدنی حاشمی دل بر دے را سرا یا پا حکم دا مولا او مبود حامو کم دتلے واپس پلار دا مسجد اقصای مراغلے نو دی عمر دا سبحانا یا دی عمر دا سبحانا او یا وازین یم تخیر البشر دی را سرا ور لیری کا دربانا ور لیری کا دربانا نو جبریلی ام او بل نبی سر ور دی را سرا یا پا مسجد اقصا ختم سراشو اسماعیلا میراج تا ارادہ دا مصطفی شو اسماعیلا زی پاس دا آرسمانا یا زی پاس دا حرسمانا اوپر مال دا خطو بارا دا اکبر دے را سرا آدم یونس یوسف عیسیٰ حارون موسیٰ بولی آدم یونس یوسف عیسیٰ حارون موسیٰ بولی کعبہ بیت المعمور کی ابراہیم ابا بولی نو کی سو اورا زمانہ
یکی سوور آزمانو بیتر دا مرسلانو پیغمبر دی را سرا ور لیری قدر بانا ور لیری قدر بانا نو جبریلی ام او بل نبی سر ور دی را سرا حکم کو جبرائیل تا پاک سبحانا چه سرد اسرافیل شروان پا مکہ کی او بطھانو می مالگا او پاک خورد دا علی مرد میدان نم یدی امی حانی دا غلط اوسی دے پکور کیے نبی آخر زمان ورل ورشو دا میرا زیر پیوکا او دا سلام نرستو دا او کا بیان یہ بللی الہی دراز دا پارا در تہائی نوادر دا حرسمان عبداللہ محبوب پا حکم دا مالک عروج کو پا طرف دا لا مکان نور لیری کا دربانا ور لیری کا دربانا او جبریلی ام او بل نبی سر ور دی را سرا شمپات بطر زاپا منتحا دا مالکور دا تجویز بای نور پاس کوی اللہ دا جا بروت نجودا بشیل مانا یا جودا بشیل مانا اتر دا غید تحزیب دا فلک نور دی را سرا ور لیری قدر بانا ور لیری قدر بانا جبریلی ام او بل نبی سر ور دی را سرا یا رئیس میں تخلص نم عبداللہ لکب لبیدا رئیس میں تخلص نم عبداللہ لکب لبید کلو جوڑ میں دا محبوب نا اتپہا وزن جدید نو زی اور میں دا دہانا یا زی اور میں دا دہانا عاشق پی باندے سیزم مجمر دے را سرا ور لیری قدر بانا ور لیری قدر بانا نو جبریلی ام او بل نبی سر ور دے را سرا مومنانو چی استغفر اللہ اوی رب لا تقنطو من رحمت اللہ اوی کیف حالو کا سوالو شو دمنصورا پا جواب کی الحمدللہ اوی کشیطانا ایوب تڑیر لمسا اکڑا خو ایوب ورطا اعوذ باللہ اوی عبداللہ پیشکش دا دی دنیا دا پارا پاک اللہ نبی تا قل ہو اللہ اوی انو ور لیری کا دربانا ور لیری کا دربانا او جبریلی ام او بل نبی سر ور دی را سرا درخی جو کا دردانا درخی جو کا دردانا او مکی مدنی حاشمی دل بر دی را سرا یا پا حکم دا مولا او مبود حامو کم دتلے واپس پلار دا مسجد اقصای مراغلے نو دی عمر دا سبحانا یا دی عمر دا سبحانا یا وازین یم تخیر البشر دی را سرا ور لیری کا دربانا ور لیری کا دربانا نو جبریلی ام او بل نبی سر ور دی را سرا یا پا مسجد اقصا ختم سراش و اسماعیلا میراج تا ارادہ دا مصطفی شوا اسماعیلا زی پاس دا آرسمانا یا زی پاس دا حرسمانا اوپر مال دا خطو بارا دا اکبر دے را سرا آدم یونس یوسف عیسیٰ حارون موسیٰ بولی آدم یونس
سهارون موسى بويني كعب بيت المعمور كي إبراهيم أبا بويني نكي سوورا زمانا يكي سوورا زمانا بيتر دا مرسلانو پیغمبر دي راسرا ورنيري قدر بانا ورنيري قدر بانا نجبريلي ما أو بل نبي سرور دي راسرا حكمكو جبرائيل تپاک سبحانا چه سرد اسرافیل شروان پا مکہ کی او بوتھانو می مالگا او پاک خوردد علی مرد میدان نم یدی امی حانی دا غلط اوسی دے پکور کی اے نبی آخر زمان ورل ورشو دا میرا زیر پیوکا او دا سلام نرستو دا او کا بیان یہ بلل الہی دا راز دا پارا در تہائی نوادر دا ہر اسمان عبداللہ محبوب پا حکم دا مالک عروج کو پطرف دلا مکان نو ورلیری کا دربانا ورلیری کا دربانا او جبریلی اما او بل نبی سرور دی را سرا شمپات بطری زاپا منتحا دا مالکور دا تجویز بائی نور پاس کبھی اللہ دا جا بروت نجودا بشیل مانا یا جودا بشیل مانا اتر دا غید تحزیب دا فلک نور دے را سارا ورلیری قدر بانا ورلیری قدر بانا جبریلی ام او بل نبی سرور دے را سارا یا رئیس میں تخلص نم عبداللہ لکب لبیدہ رئیس میں تخلص نم عبداللہ لکب لبیدہ کلو جون میں دا محبوب نا اتپہا وزن جدیدہ نو زی اور میں دا دہانا یا زی اور میں دا دہانا عاشق پی باندے سیزم مجمر دے را سرا ورلے ایک دربانا ورلے ایک دربانا نو جبریلی ام او بل نبی سرور دے را سرا مومنانو چی استغفر اللہ اوی رب لا تقنطو من رحمت اللہ اوی کیف حالو کا سوالو شو دا منصورا پا جواب کی الحمدللہ اوی کشیطانا ایوب تڑیر لمسا اکڑا خو ایوب ورت اعوذ باللہ اوی عبداللہ پیشکش دا دی دنیا دا پارا پاک اللہ نبی تا قل ہو اللہ اوی نو ورلیری کا دربانا ورلیری کا دربانا او جبریلی ام او بل نبی سرور دے را سرا درخیجو کا دردانا درخیجو کا دردانا او مکی مدنی حاشمی دل بر دے را سرا یا پا حکم دا مولا او مبود حامو کم تتلے واپس پلار دا مسجد اقصای مراغلے نو دی عمر دا سبحانا یا دی عمر دا سبحانا او یا وازین یمت خیر البشر دی را سرا ورلیری کا دربانا ورلیری کا دربانا نو جبریلی ام او بل نبی سرور دی را سرا یا پا مسجد اقصا ختم مسراش و اسماعیلا میراج تا ارادہ دا مصطفیٰ شوا اسماعیلہ زی پاس دا آرسمانہ
یزی پاس دا ہر اسمانا پرمان دا خطو بارا دا اکبر دیرا سارا آدم یونس یوسف عیسیٰ حارون موسیٰ بولی آدم یونس یوسف عیسیٰ حارون موسیٰ بولی کعب بیت المعمور کی ابراہیم ابا بولی نو کی سوورا زمانا یا کی سوورا زمانا بیتر دا مرسلانو پیغمبر دیرا سارا ورنیری کا دربانا ورنیری کا دربانا نو جبریلیم او بل نبی سرور دیرا سارا حکم کو جبرائیل تا پاک سبحانا چه سرد اسرافیل شروان پا مکہ کی او بوتھانو می مالدہ او پاک خوردد علی مرد میدان نم یدی امیحانی دا غلط اوسی دے پکور کیے نبی آخر زمان ورلور شود میرا زیر پیوکا او دا سلام نرست دا او کا بیان یہ بلل الہی دراز دا پارا در تہائی نوادر دا ہر اسمان عبداللہ محبوب پا حکم دا مالک عروج کو پا طرف دا لا مکان نور لیری کا دربانا ور لیری کا دربانا او جبریلیم او بل نبی سرور دیرا سرا شمپات بطری زاپا منتحا دا مالکور دا تجویز بائی نور پاس کبھی اللہ دا جا بروت نجودا بشی لمانا یا جودا بشی لمانا اتر دا غید تحزیب دا فلک نور دیرا سارا ور لیری کا دربانا ور لیری کا دربانا جبریلیم او بل نبی سرور دیرا سارا یا رئیس میں تخلص نم عبداللہ لکب لبیدا رئیس میں تخلص نم عبداللہ لکب لبیدا کلو جون می دا محبوب نا ات پہا وزن جدید نو زی اور می دا دہانا یا زی اور می دا دہانا عاشق پی باندے سیزم مجمر دیرا سرا ور لیری کا دربانا ور لیری کا دربانا نو جبریلیم او بل نبی سرور دیرا سرا